نن بھاز جاگہ تے تینا بزرگ آتا پنت شون آتے ٹی ہم ہندا ہیت آتے بننہ کہ وخت نا قدر ءِ کبو، وخت تو اوار تولبو بش مبو، وخت آ کننگ، وخت آ بیننگ، وخت آ بش مننگ، وخت آ سوچ خلنگ، وخت آ تینا ہر کاریم، ہر عبادت ءِ کننگ۔ ولے اگہ کہ نن وخت نا ہیت ءِ کننگ ٹی ان تو وخت نا قدر اصل زندگی نا قدر ارے۔ اگہ نم وخت نا قدر ءِ کریرے، پہہ مبو کہ نم ہموڑے تینا قدر ءِ کریرے۔ اگہ نم وخت نا قدر و قیمت ءِ چائسرے، سمجھبو کہ نم تینا زند نا قدر و قیمت ءِ چائسرے۔ اگہ وخت نا صحیح استعمال ءِ نمے کروئی ءِ تو سرسہبی، سکھ، عزت، ہر گڑا ملک نمے۔ اگہ نم وخت ءِ ضائع کریرے تو نمے سوائے کہ ارے مونجائی نا، افسوس نا، ڈکھ ویل نا پین ہچس ہم ملپک۔ تو بہتر ہندا ارے کہ وخت اسہ ہندنو قیمتی و دولت اس ارے کہ ہرا اگہ اسہ وار دو آن نما پیش تما تو دنیا نا ہرا خزانہ اس ہم نما تبو، ہمو وخت ءِ ہمو خزانہ نا بدل اٹ نم ہلنگ کپیرے۔ اسہ بھلو ہیت اس ارے کہ داڑے بھلو اسہ مثال اس ایتنگ ٹی it کہ ہرا وخت نا ہیت ءِ نن کننگ ٹی ان، اگہ نم وخت نا بھلو مثال اس ہننگ خوارے تو نم اخبار آتے ہُربو۔ کہ سہب نا وخت ہراتما دا پوسکن پوسکن اخبار چاپنگک بریکک تو نم ہمو وخت آ ہمو وخت نا وجہ آن ہمو اخبار نا قیمت، قدر و قیمت انتے جوان مریک کہ انتے او وخت آ پیش تما۔ وخت ءِ تینا ہمو اخبار ایس اور تینا وخت تون اوار نما نیام ٹی بس، وخت نا ہرا قیمت ہمو وخت آ دا اخبار نا ارے، نم ہمو قیمت ءِ اونا طے کریرے او اخبار ءِ تین تو تخارے۔ امر کہ شام مس، سہب تما، ہمو اخبار نا قیمت ہچ اس ہم اف۔ ردی پیپر ٹی ہمو اخبار سودا مننگ ٹی کلو نا حساب اٹ۔ ہرا اخبار نا اسہ دانہ ءِ نم 33 روپئی یا 33 روپئی نا ہلکنرے، ہمو اخبار ءِ شام نا ٹائم نم کباڑ ٹی خنرے یا ردی پیپر ٹی خنرے کلو نا عوض اٹ۔ ہندا ارے انسان نا ہم اسہ مثال اس کہ انسان اگہ تینا قدر ءِ پہہ متو تو او ہم اسہ ردی پیپر آنبار مریک اسہ وخت ٹی۔ وخت نا انتظار ٹی نن تینا زند ءِ گدریفنہ اور امر کہ زند ختم مننگ والا مریک گڑا ننے یاد بریک کنے وخت آ گڑاس کروئی ارے، او وخت آ نن تو قوت مفک، طاقت وخت تو اوار مفکک۔ ہندن ننے دا گڑا ہم پہہ مروئی کہ بھاز انگا بندغ آک وخت تون اوار مونا پیش تمرہ و بھاز انگا بندغ آک وخت نا انتظار ٹی پدی سلیرہ۔ اگہ زند نا سرسہبی ارے اور زند نا سرسہبی نا کہ ہرا بھلو اشارہ اس ارے، او انت اس ارے کہ وخت ءِ تینا سنگت جوڑ کبو، وخت ءِ تینا دشمن جوڑ کروئی افک، وخت ءِ تینا جوان کروئی ءِ، بہتر کروئی ءِ۔ اگہ ای تینے بدل کننگ خواوہ یا ای تینا زند ٹی جوانی اس اتنگ خواوہ، ای تینا کاروبار ءِ، تینا ہر وڑ نا سسٹم ءِ جوان کننگ خواوہ تو کنے بایدے زند ٹی اینو آن کاریم شروع کروئی ارے۔ دیر دا پائکک کہ ای اسہ منٹ اس ہم ودی خنانٹ؟ دیر پاننگ کیک؟ کس تننگ کیک نمے دا گڑا گارنٹی ءِ کہ بروکا وخت، بروکا اسہ سیکنڈ، بروکا اسہ منٹ، بروکا اسہ گھنٹہ ٹی نم تو انت مننگ والا ارے؟ ہچ ءِ کس خبر افک۔ نن پانہ نہ کہ اینو دا کاریم ءِ کتوٹ، پگہ کیوہ دا کاریم ءِ، اینو کنے اسہ دعوت اسے آ ہنوئی ارے، ای پگہ آن کہ ارے نہ دا گڑاتے تینا کیوہ۔ خاص دا گڑا ءِ نن خنانونک، اللہ پاک معاف کے ننے کہ نن پانہ اینو آخہ پگہ آن تینا عبادت ءِ شروع کیوہ، اینو آخہ پگہ آن تینا نماز ءِ شروع کیوہ، اینو آخہ پگہ آن تینا تلاوت ءِ شروع کیوہ۔ دیر خنانے اسہ منٹ اس ہم کس خنتنے، بروکا اسہ سیکنڈ نا ننا ہچو باور اس اف کہ نن انت وخت اس خننگ ٹی ان۔ اللہ رب العزت انسان ءِ ہمو ہرا کہ قرآن پاک ءِ عطا کرینے نا، ہمو قرآن پاک ٹی نما ہر مشکل نا، ہر پریشانی نا، ہر گڑا نا انت آک لکھوک، لیکن کہ نم ہمو گڑا ءِ ہمو وڑ ہبو اور وخت اٹ ہبو۔ وخت ہندا گڑا تا ارے۔ اگہ نم چارے کہ ہندن انگا بندغ آتے ہننگ کہ ہرا کہ دا پارہ نا کہ اینو آخہ پگہ، اینو نا کاریم ءِ پگہ اسکان تخرہ، تو قبرستان بھلو اسہ جاگہ اس، مثال اس ننکہ مننگ کیک کہ داڑے ہندن انگا بندغ آک ہم دفن اریر کہ ہرا تینا زند ئنا بھلا بھلا پلاننگ آتے کریسرک، نن تو نم تو اوار، ٹھیک ہے، او بندغ آک اینو قبر ٹی اریر، اوفتے کہ the planning آک ہچ معنی تخپسہ، بلکہ اگہ کس مڑدہ آتے تو ہیت کننگ کریکہ تو او کل آن اولیکو ہیت انت پاریکہ؟ او پاریکہ کہ یا اللہ کنے ارا دے پین ایتے، ای ہندا ارا دے صرف نا عبادت ٹی خلیوہ۔ تو اللہ رب العزت انسان ءِ ہندا گڑا نا پائکک کہ نی مچا زند کنا عبادت ءِ کتوس، نی مچا زند کنکہ ہچس کننگ کتوس، کنا ذکر ءِ کتوس یا نماز اس خوانتوس یا گڑاس تینا کننگ کتوس، تو داسہ ای نے ارا دے اضافی ایتو، نی انتس کننگ کروس؟ دا گڑاتے ننے اینو آن پہہ مروئی ءِ۔ اسہ وخت اس او ہم ارے کہ ہرا ننے ننا لمہ باوہ تسنو۔ اینو پگہ نا کہ ہرا وخت ارے، اینو پگہ نا کہ ہرا وخت ارے، نن اود خنن کہ ننا لمہ باوہ، ننا لمہ باوہ ننے ہرا قیمتی انگا تینا ورنائی تسر، مگہ او واپس ہلنگ کیرہ تہ آخا۔ نن اوفتے انت ایتن؟ داسہ نن تینا قیمتی انگا وخت ءِ اوفتے ایتن، نن تینا ورنائی ٹی ہمو سکھ ءِ، ہمو جوانی ءِ اوفتے ایتن کہ اینو نن ہرا لائخ جوڑ مسنن، اوفتا وجہ آن جوڑ مسنن۔ آخر ٹی ہندا گڑا ءِ پاوہ کہ وخت نا قدر ءِ کبو، انتئے کہ وخت ہر انسان ءِ اللہ رب العزت برابر تسنے۔ فرق صرف دا ارے کہ نم تینا وخت ءِ قیمت ءِ سنبھال کننگ کیرے یا کننگ کپیرے۔ تو ضرور ہُرر تے۔